جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویور، میں تساں نا ہوسٹ اسد راجہ، تے تساں تکنے پے او اپنا علاقائی چینل اپنا سمالہ ٹی وی۔ تے جی ناظرین، اج اساں اپنے علاقے ہی موجود ہیں اور اج تساں کی اساں دساں ساڑے علاقے چ اس لے کیڑے کیڑے پھل پائے جانے۔ ساڑے علاقے چ ایک جنگلی پرندہ، ٹھیک ہے، او اس لے ساڑے جیڑے ککڑ وغیرہ ہے انہاں نے نال اس طرح مکس ہویا وا کہ پتہ لگنا کہ اے وی ساڑے ککڑاں نا ہی کوئی حصہ آ، یعنی اے وی کوئی ککڑاں نی کوئی نسل ہی ہے، لیکن اوورآل او ساڑے ککڑاں نال رہنا۔ او وی تساں کی دساں۔ تے نال اپنے علاقے نے ہور کوئی مناظر ہے، او وی تساں کی دساں۔ تے امید کرنے آں اج نا جیڑا ساڑا اے لوکل جا ولاگ آ، تساں کی پسند آسی۔ اپنی قیمتی رائے نال وی اساں کی ضرور آگاہ کریا کہ جیڑا ولاگ تساں کی کیا جا لگا۔ تے سب توں پہلا جلنے آں تساں کی او جنگلی پرندہ دسنے آں، تے نال اپنے علاقے نے پھل وغیرہ دسنے آں کہ اس لے ساڑے علاقے کیا کیا پایا جا۔ اچھا جی، آ تکی سکنے ہو پرندے۔ اچھا، اے کوئی جنگلی چیزاں ہی ہن جیڑیاں کہ اتھے ساڑے گھرے کول ہن ساڑے نال بالکل رچی بسی گئیاں۔ سو تکنے ہوسو، اے اتھے کس آ تے اس نے وچ اے چیزاں ہونیاں ہی۔ اے تکو ہن اے بلیں بلیں اے ساڑے ککڑاں نال کھیڈنے تے سن۔ سو تکنے ہوسو، اے جیڑی ماں ہی آ اپنے بچیں کنی تے اچھنی ہے۔ تے میں وی اس نے قریب ہی کھلتا ہاں، لیکن اے گل ہے کہ ہن اے تکو، اے ہلی گئے اتھے۔ اے ساڑے ککڑاں نال کھیڈنے، تے میں تساں کی مزید اپنے ککڑ وی دسنا ہے۔ اس سائیڈ تساں کی ککڑ وی نظر اچھنے پے ہوسن، ٹھیک ہے۔ اے جنگلی چیزاں وی تساں کی نظر اچھنیاں پیاں ہوسن۔ اے تساں تکنے ہوسو، اگے اگے ماں ہی ہے تے پچھے پچھے اس نے بچے۔ ٹھیک ہے۔ اے تساں تکو ہن ماں اپر ڈڑی ہے، سمٹی روڑا ہی تے بچے وی پچھے پچھے ہی۔ کوئی پتہ نہیں کہ بندہ پچھے کھلتا ہوا، لیکن اے مثلاً اپنی چوگ نا بندوبست کرنے پے۔ تے کس وی تکنے ہوسو، سکی آ ساڑا۔ ماشاءاللہ، بڑا زبردست کس آ اے۔ اتھے ہر وقت پانی رہیا، لیکن گرمی جنوں بہت زیادہ پئی ہے، جس نی وجہ تھی اے سکی ہے۔ ٹھیک ہے، اس سائیڈ تساں تکو، اے کوئی اساں ہور ککڑاں نی نسل آندی ہے کالی، انہاں کی غالباً کگناٹ یا کوئی ہور آخنے، ہن صحیح می یاد نہیں۔ اے تساں تکنے پے ہوسو، ماشاءاللہ بڑی خوبصورت نسل ہے۔ تے اگے سامنے تساں تکو کہ اوہ جنگلی مثلاً پرندے اپنے بچے کنی تے ہن نسی تے کسا ہی بڑی گئے۔ تے او تساں کی میں دسنا قریب تھوں کہ جنگلی پرندے ہن گئے کدھر ہے۔ ٹھیک ہے، ہن میں بلیں بلیں انہاں نا پیچھا کرنا ہے۔ پار سامنے تساں کی دسنا پیا ہوسی بچہ اس جنگلی پرندے نا۔ اس پرندے کی اساں اپنی زبان وچ جلپٹیری آخنے آں۔ ٹھیک ہے، تکنے ہوسو ککڑ ماڑے کالے نٹھے ہوئے جانے مڑی واپس۔ ہن میں اس چیز نا پیچھا کر لواں جیڑے کہ جنگلی پرندے۔ اے سامنے اے پودنا، اے پار سامنے تساں تکنے ہوسو کہ جنگلی بچے ہن بلیں بلیں۔ اے تاں مڑی واپس اچھنا پیا، لیکن دو اپر چھپی گئے۔ اے تکنے ہوسو کہ کسے جو غالباً پانی شانی پینا آ۔ اے تکو۔ تے میں انہاں نی چوری فلم بنانا پیا۔ ٹھیک ہے، تھوڑا جہا زوم کرتا تساں میں دسنا۔ اے پار سامنے تساں کی اے جنگلی پرندے نظر اچھنے پے ہوسن۔ اے ہن انہاں نی والدہ آئی ہے، جیڑی کہ انہیں کنی تے اپر چھپی گئی ہے۔ ٹھیک ہے۔ اس جانب تساں تکی سکنے ہو، بینس نا بوٹا آیا تے نال اے پریں کھجوراں نا بوٹا آ تے کھجوراں وی کافی لگیاں ہویاں۔ اے تساں کی اس نا پھل وی نظر اچھنا پیا ہوسی۔ تے اس جانب تساں تکو کہ کس بالکل سکی آ۔ تے بالکل خشک ہوئی چکیا کس۔ تے ادھر سارے ککڑ وغیرہ چرنے۔ ہن پانی خشک ہے تے اے رار پار ہوئی جانے۔ ہن فیر اساں اس پرندے کی لوڑنے نی کوشش کرنے آں، جیڑا کہ اساں کولوں نسی گیا تے چھپی گیا۔ اچھا ناظرین، اے تساں تکنے سو وچ انہاں نی ماں پھرنی ہے، ٹھیک ہے۔ اس جانب اے جیڑے کہ او وچ تساں کی بچہ نظر اچھنا پیا ہوسی، ٹھیک ہے۔ تساں تکنے ہوسو اتھوں ایک بچہ تے گزری گیا، تے ایک اے سامنے تساں تکنے ہوسو اے ملوکاں نا ایک بوٹا، جیڑا کہ ملوک کھانے رہے تے اتھے انہاں نی کھانا جمی آیا۔ اے بوٹے ملوکاں نے جیڑے اے اکثر بنجوسے آلی سائیڈ تساں جاؤ تے تساں کی روڈاں نے کنارے اور جنگلاں چ تکنے چ ملنے۔ اساں نے پاسے وی ایک بوٹا لگی گیا، اپروں تے بکریاں کھائی گیاں، لیکن اے گل ہے کہ بوٹا فیر وی اگے جاسی۔ ٹھیک ہے۔ اچھا، اس جانب کھجوراں نیاں دو اقسام ہیاں۔ اے تکنے سو، اے سوہے رنگا نی کھجور ہے، تے اس نے برابر اپرلی سائیڈ تساں تکنے سو تے پیلے رنگا نی کھجور ہے۔ تے اے ہن اس نے پکنے نا سیزن آ۔ تے ساڑے پاسے ترے قسم نی کھجور پائی جانی، پیلی، سوہی تے کالی۔ ٹھیک ہے۔ تے مزید اگے جلی تے تساں کی ہور وی اساں کچھ دسنے آں۔ ہاں جی، دو سنگی ساڑے آئی گئے۔ جی یاسر صاحب، تساں کیا حال آ؟ صحت ٹھیک ہے نا؟ ہاں، تے کیسی جائی رہی جاب؟ ٹھیک ہے۔ کافی گرمی پئی ہے، جس نی وجہ تھی کافی خشک سالی ہوئی گئی ہے ہر طرف۔ ٹھیک ہے، بارشاں وغیرہ وی ہونیاں ہی چیدہ چیدہ، لیکن فیر وی زمین کافی خشک نظر اچھنی ہے۔ اس جانب تساں تکو، ویسے ہری بھری ہونی ہے۔ ٹھیک ہے، ہن تساں کی اساں جلی تے دسنے آں اتھے کول جیڑیاں کھجوراں ہویاں سرخ رنگے چ کہ پکیاں ہویاں یا نہیں ہن۔ ٹھیک ہے، اس جانب میں اچھی تے تساں کی دسنا کہ تکو اتھے کھجوراں وچ کچھ کالیاں وی ہوئی چکیاں سرخ رنگے، جیڑیاں کالیاں ہونیاں ہیاں، ایہہ کھجوراں پکیاں وی ہونیاں ہیاں۔ اے تساں کی نظر آئیاں ہوسن، ماشاءاللہ بڑا خوبصورت پھل آ اے اور بڑیاں مٹھیاں کھجوراں ہیاں۔ اس جانب تساں کی سرخ رنگے وچ جیڑے کالے دانے، اے سمجھو پکیاں وی کھجوراں ہیاں۔ اس بوٹے دسنے آں۔ اس جانب تساں تکنے ہوسو، اے وی کافی پھل سا، لیکن چڑیاں وغیرہ کھائی گئیاں۔ لیکن اے کوئی دانا اس نا پکا وا، میں تساں کی اے دسنا ہے۔ تکیا نہیں اے پھل، اے پکیاں کھجوراں ہیاں۔ ٹھیک ہے، تے مزید میں انہاں کوئی دانا اتھوں لانا آ، ایک دو تساں دسنا آ۔ اے تساں تکو کہ او اپر سرخ رنگ آ تے اے کالے رنگ ای۔ اے تکنے ہوسو، بڑیاں مٹھیاں کھجوراں ہیاں ساڑے علاقے نیاں۔ تے اے تساں تکو، بہت بہترین پھل آ اے۔ ٹھیک ہے، جلنے آں تے ہن تساں کی اے وی کولوں دسنے آں۔ اے تساں تکنے ہوسو، کھجور تساں کی نظر آئی ہوسی۔ اے وی ساڑے اتھے کسے وچ لگی وی ہے، لیکن اوور آل اس نا ذائقہ بہترین۔ ہن میں تساں کی کوئی پکیاں وی کھجوراں دسنا آں۔ اے تکنے ہوسو وچ جیڑے کالے دانے، اے پکے وے۔ بڑا زبردست پھل ہے اس کھجور نا وی۔ ٹھیک ہے۔ اچھا، ماشاءاللہ جی، اے ایک ہور ایک کھجور نا درخت آ۔ میں ہے اے وی تساں کی دسی چھوڑوں، اگر نہ دساں تے اے وی زیادتی ہوسی۔ اتھا تساں تکو لگا ہوسا، لیکن اس سائیڈ چڑیاں وغیرہ کافی کھائی گئیاں۔ تے دوئی جانب تساں کی تھوڑا جہا قریب تھوں دسنے آں۔ اس سائیڈ تساں تکو کہ اتھوں وی کافی چڑیاں کھائی گئیاں۔ ظاہر ہے اے اللہ نی مخلوق ہے اور اس نا اے پھل آ۔ تے اللہ تعالیٰ ہر انسان کی، ہر چرند برند کی اے حق دتا کہ کھاؤ۔ ساڑے لوگ کیا کرنے کہ اکثر دانے وغیرہ بانے تے ککڑاں نال جلے کوئی پرندہ کھانا تے او اس کی مارنے، لیکن اے زیادتی ہے، اس طرح نہیں کرنا چاہیے۔ باؤ دانے، ککڑ کھانے یا پرندے کھانے، او انہاں نا اپنا نصیب آ، خوش ہو تساں۔ میں تے اس گل نا مثلاً خواہش مند ہاں۔ ٹھیک ہے، اے ساڑا کتا پھرنا پیا، لیکن اے گل ہے کہ اے شریف کتا آ، اے جانوراں کی، پرندیاں کی تنگ نہیں کرنا۔ تے بڑا وفادار کتا، اے بچہ سا تے اساں پالیا آ۔ کتا اوہے وفادار ہونا جیڑا کہ تساں بچپن وچ پالنے ہو، ٹھیک ہے۔ کوئی وی چیز ہی نہ، خاص کری کتا، اس کی جلے تساں بچپن وچ پالسو نا، او تساں نا سب توں بڑا وفادار ہوسی۔ اس کی تساں کی سکھانے نی ضرورت نہیں پین لگی بغیر سکھایا ہوا او کتا تساں نا وفادار ہوسی اور تساں نا اس طرح خیال رکھسی کہ جس طرح کہ کوئی سیکورٹی گارڈ ہونا ہے۔ اے تساں بے شک تجربہ کری کنی آئے۔ اچھا، ماشاءاللہ جی، اساں کوشش کرنے آں کہ ایک ہور پرندہ آ ساڑے علاقے چ پایا جان، اس کی وی تساں کی کسا طریقے نال دسی چھوڑو۔ تے اس نی اساں تلاش اچ آں۔ ویسے تے او ہر ویلے اتھے ہی ہونا، ساڑے اس علاقے چ پایا جانا، لیکن اج او کوئی دسنا نہیں پیا۔ اچھا، پار سامنے اے تساں تکنے ہوسو، او جانگلی بچہ نظر آیا ہے۔ اے او جانا پیا گرنڈے نے نیچے نیچے۔ اے جانگلی بچہ، لیکن جیڑا پرندہ اساں تساں کی دسنا چاہنے، او پرندہ ہور آ۔ ٹھیک ہے، اے ہن جوں جوں میں کول جاساں، اگے اگے جاسی۔ ٹھیک ہے، او پرندہ تھوڑا جا بڑا آ، اس نی تلاش کرنے آں۔ اے ساڑا شہزادہ کھلتا وا، تکنے پے ہوسو وائی بی آر رنگیلی، اے رنگیلی کھلتا وا۔ تے اس پر اساں اپنے ولاگ وغیرہ بنانے آں۔ ماشاءاللہ بڑی زبردست چیز ہے۔ مہنگا ضرور آ، لیکن اے گل ہے کہ کمفرٹیبل آ، بندے کی تھکن نہیں دینا اے۔ آخر کار اساں او پرندہ لوڑی کندا آ، اے اندر آ۔ ہن او نسن پیسی، لیکن اساں اس کی پھر بھی کیپچر کرنے نی کوشش کرنے آں۔ اے تکنے ہوسو وچ تساں کی اے نظر آیا ہوسی، اے او پرندہ، اے سامنے، اے تساں کی دسنا پیا ہوسی، اے اجے اس پرندے نا بچہ، ٹھیک ہے۔ او اس کولوں وی تھوڑا جا بڑا ہونا، جیڑا مائی باپ ہے، او بڑے، لیکن اے پرندہ اس ساڑے علاقے بہت زیادہ پایا جانا۔ اے تکنے پے ہوسو، جلے اساں فلم بنان گئے آں تاں اس نے ہور جیڑے سنگی ساتھی وی آئی گئے، او تکنے ہوسو۔ اے ہن کول جان نہیں دینا، لیکن چلو۔ ویلکم بیک ناظرین، امید کرنے آں کہ اج نا ولاگ تساں کی پسند آیا ہوسی۔ اپنی قیمتی رائے نال وی اساں کی ضرور آگاہ کرے کہ اج نا ولاگ تساں کی کیا جا لگا، کیونکہ اج نا جیڑا ساڑا ولاگ سا، اے کوئی تھوڑا جا دیسی ٹائپ سا، کیونکہ اج تساں کی اساں دسیا اپنے علاقے نے ماحول نے مطابق جیڑے جانگلی پرندے، اے کس طرح ساڑے پالتو ککڑاں نال مکس ہوئی گئے۔ تے اے اک نہیں، اے کوئی دو یا ترے قسم نے پرندے۔ اجے کچھ ایسے پرندے ہیں جیڑے کہ مثلاً اساں بس جانے ہاں تے او نسی جانے، لیکن اے دو ایسے پرندے ہیں جیڑے سامنے رہنے۔ جتنے بھی بھیناں بھرا اج ساڑے چینل پر نویں آئے تے تساں پلیز چینل کی سبسکرائب کری کنے تے نالے بیل آئیکن نا نشان اس کی پریس کری کنے تاکہ اچھنے لیٹسٹ ویڈیو نوٹیفکیشن تساں تک بروقت پہنچ سکے۔ ٹھیک ہے، پھر ملساں اگلے ولاگ وچ۔ اللہ۔